وربو کا اور رستا اعلم خپوی دی بمن باغ چا پس سمج پسمانون کی دیوال ارد پسمانک کی دی زمکا اسمانون آدھے کی جسے دی اللہ دی دیو ٹولو نا خبردار ذات دی وَلَقَدْ فَضَّلْنَا پتاکی سر پذیرت ورکڑ من بعض النبیین بعض پیغمبران تعالی بعضین پا بعض نوروبانی اللہ ویلی زمان کو خدا بعض تو پا بعض بانی ما جلے پذیرت ورکڑ و آتینا ورکڑ منگا داود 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 علیہ السلام دا زبورن زبورو زبور کتاب مالاوی داود علیہ السلام تا ورکڑ و نقول تو علیہ السلام ادعو الذین اوبلی اغسو زعمتم چی گمان کوئی تاسو من دونی سوا دا اللہ تعالی نا اللہ وی اوبلی خیر دے تاسو دا اللہ نا علبا کم خدایان بلی کم مشکل کشاب چیدے اغا بلی کم چیدے تاسو دا خپلو تکالیفو دا مصیبتون لرکولو دا پارا چیدے اغا بلی وی بلی اللہ وی فلا یملکونا پس دی اختیار نلری پس دی قوت نشتری فلا یملکونا پس دی مالکان ندی تشف الضر للری کولو داغ تکلیف ستا آنکم ستا سنا اللہوی داغ تکلیف در نلری کولی نشی گوری خوا اسی ورد چگی مووا اسی ورد چگی اخکت و برکی گا ما اسی وطا اللہوی منخت مولا اسی دے غیر اللہ کنم اللہوی منخت مکو خان اللہوی دا لرکا ولد دے تکلیف کلا لوی خبر دا ولا تحویل سر بے بدلول ہم نشی دا تکلیف لرکا ول دا مصیبت لرکا ول دا پریشانی لرکا ول اللہوی دا لوی خبر دا ولا تحویل سر بھی بدرولے در نہم نشی چی دے یو آجزانے تا تا تکلیف دے دے بل آجزانے چی دے خیر دا ملک برداشت کم اللہ وی دام نشی کمولے کورے نو اولائک اللذین دا کسان یدعونا چی دوی بلی یعنی دوی چی دا کم کسان بلی اگوی پخبلا یبتغونا لٹے الی ربہم الوسیلہ دخبر رب تر دا وسیلہ و تقربو دا نزدیکت سبب و ذریعہ وسیلہ دا مختلف معنی کرے خود دا نزدیکت سبب و ذریعہ او چی ایوہم کبھی اپو دی کہ اقرب الرجت دیجی رہے اللہ تا او خوزان لگے دی پدی محنت کی چکم بھائی او اللہ تا ذات دی زیاد چیدے اقنیز دیکھی گی پدغت چرے تقرب کے لگیا دی مخکوالے کئی او مقابلہ کئی پدے کی ویرجون رحمتہو او امید لری رحمتہو دا رحمت دا اللہ دا اللہ دا رحمت امید ہم ساتی ویخاپون ویریگی عذابہو دا عذاب دا اللہ نا دا اللہ دا عذاب نا یریگی او دا اللہ دا رحمت امیدواری دا دا مسلمان شان ہم دے لگا حدیث مبارک کی رازی نبی علیہ السلام دے زلمی صحابی چیتے دا زنگدن حالات کیو نبی علیہ مرض الوفات کیو نبی علیہ السلام تا خبر ورکلشو نبی علیہ السلام اخوال لارے نبی علیہ السلام تا پوس کی فسخ حالات کی سکی پیت دے وی دا اللہ رسول دا خبول گناہونو نیاریگم دا اللہ دا عذاب نیاریگم او بل تا دوی دا اللہ دا رحمت امیدوارا میمہ چی اللہ برا باندی رحمو کی نبی علیہ السلام مرد او فرمائی فدا سی ساخ حالات کی چی دا کم بند دا کے پیتی چی دا اللہ جل شانون دا کم رحمت امیدی اللہ آغا رحمت ورکی آغا چی دے رحم پی کئی محروبانی پی کئی او چی دا کم سن یریگی دا غین امن ورکی نو تا دا اللہ دا عذاب نو دا پیشنگوی وقت پکی نبی علیہ السلام دا پیشنگوی ورکلا کہ دا اللہ دا عذاب نا یعنی اللہ دا عذاب نا محبوظ ساتی
او د الله د رحمت امیدوار نو الله په دربان دي رحمت چې دی اغو کی. الله فرمای ان عذاب بیشک عذاب رب کے طرف تھا کان دے محظور چیرے دل دا نہ پکار دی. اللہ اس طرح رب عذاب کو ردل سے لگنے یہ دل پکار دی کو رے اللہ غافل کی گے بتنا کہ غافل شوی نو اللہ بیا بے برداشت نہ کرے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسوله محمد والہ وصحابہ اجمعین. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. اللهم احسن عاقبتنا في الأمور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.